نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت، لبئس ما كانوا يعملون. صدق الله مولانا العظيم. گوشداروک و چاروکیں منی مہروانیں برات و گہاراں، دوست و عزیزاں، اللہ رب العزت ءَ ما و شمارا اے دنیا ءِ تہا دو روچ ءِ زندگی داتا۔ دو روچ ءِ زند ایں، دو روچ ءِ دنیا ایں۔ و پدا اللہ رب العزت ءَ مارا آپشن یا اختیار ہم داتا کہ اے وتی دنیا ءِ زندگی ءِ تہا شما چے کنگ لوٹے، نیکیں کار کنگ لوٹے یا کہ گناہ۔ اگاں نیکی کنے یا کہ گناہ کنے، دوئینانی بابت ءَ اللہ رب العزت ءَ مردماناں یلہ داتا کہ شما چہ اشاں ہر کجامی ءَ کنے، ہر کجام ءَ کرت کنے، شمئے مرضی ایں۔ بلے یات بکنے کہ شما ہرچی کنے پہ وت ءَ کنے۔ یعنی انسان اے دنیا ءِ تہا ہرچی کن پہ وت ءَ کن۔ اگاں نیکی کن یا بدی کن پہ وت ءَ کن۔ او دنیا ءِ مثال حدیث پاک ءِ تہا ہستیں، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے دنیا کشت و کشار ءِ جاہ ایں۔ ادا ہرچی کہ تو کشے، قیامت ءِ روچا ہما چیز ترا رسیت۔ وہدے کہ موسم کیتیں، مردم ہر چیزے کہ کشی، وہدے کہ موسم ہلی، اے توامیں دورانی ءَ آ آپ داں وتی ہمے ڈگارا و وتی مشینا مردم روتیں آپ داں، چاریتے ہر روچ پس و گوک و اے چیزاں نیلی وتی ڈگار ءِ تہا روگا، پمے ہاترا کہ آئی اے کشت و کشار ءِ تہا ہچ پیمیں نقصانے مئیت۔ اے دنیا ءِ ہم ہمے مثال ایں کہ دنیا کشت و کشارے، ہرچی مردم مرچی ادا کشی، آخرت ءَ ہما چیزا حاصل کن۔ ہما پیم کہ من گوشگا اتوں کہ وہدے کہ موسم شروع بی، مردم چیزے کشت و کشارا شروع کن، موسم کہ ہلاس بیت، مردم وتی ہما چیزا پدا حاصل کن، یا گندمے بی، یا کہ ہرماگے بی، یا کہ ہمب و ہنارے بی، یا کہ سوپے بی، ہر چیزے بیت، ہما چیزا آ حاصل کن۔ اے پیم نہ کہ اگر یک مردمے یک گندمے کشی، پدا چہ آئی ہرماگ جوڑ بہ بی، یا کہ ہرماگا کشی، پدا چہ آئی ہمبے، ہنارے، چن چیزے جوڑ بی، یعنی ہما چیزا مردم کشی، ہما چیز آرا حاصل بی۔ گڑا مئے شمئے واسطہ ہم ہمے دو چیز ہستاں۔ شما نیکی کنے، شمارا نیکی رسی آخرتا، اگاں شما بدی کنے، شمارا بدی رسی۔ کہ شریعت مطہرہ ءَ نیکی ءَ را نیکیں کار و آدگہ بدی ءَ را گناہ گوشتا۔ یعنی نیکیں کار و بدیں کار، یعنی نیکی و گناہ۔ گناہ ہر آ چیزی ءَ را گوشاں کہ چہ آئی کنگ ءَ اللہ رب العزت ءَ مردمانا دور بوگ ءِ حکم کرتا، یعنی شما آ چیز ءِ نزدیکا مروے۔ یعنی کہ اللہ رب العزت ءَ لعنت کرتا کہ ہر کہ اے کارا کن، اے کارا کن، آئی سرا لعنت بہ بی، یا اللہ رب العزت آئی سرا خشمناک بی، اللہ رب العزت آئی سرا ہژم گی وہدے کہ آ اے کارا کن، اے چیزانا گوشاں گناہ۔ و گناہانی، چہ گناہاں دور بوگ ءِ حکم قرآن مجید ءِ تہا ہم ہستیں، احادیث مبارکہ ءِ تہا ہم ہستیں۔ وہدے کہ مردم چہ گناہاں دور بیت، اللہ رب العزت چہ آئی راضی بیت۔ وہدے کہ مردم گناہانی کنگ ءِ تہا بیت، چہ گناہاں پر بیت، آئی تیوگیں زند پہ گناہ ءَ رو، گڑا اللہ رب العزت چہ آئی ناراض بیت۔ بلے ہنگت ہم اللہ رب العزت آرا وہد داں، مہلت داں، ٹیم داں کہ ہر چی تو ٹیم زرت کنے بزور۔ کہ تئی عمر اگر 70 سالیں، اے 70 سال ءِ تہا تو چنکا سال بدی کنے؟ آخر ءَ انسان کیتیں مسیت ءِ دپا نندی تو وتی گناہاں چہ بیزار بی۔ بلے ہنگت ہم بازیں مردمے ہستاں کہ آیانی عمر تا 90 یا 100 سال ہم برو تو سر بہ بی، آ وتی گناہاں یلہ نہ دینت۔ پمیشا گناہ یک باز ہرابیں چیزے، یک بدبختی، نحوستے۔ وہدے کہ مردم یک گناہے کن، پدا آ گناہ انسان ءِ گردن ءَ یک زنجیرے بیت و بندگ بی۔ پدا عادت بی مردم ءَ ہمے یکیں گناہ ءَ رد پرد کنگ، بار بار کنگ، پشت پد ءَ ہمے یکیں گناہ ءَ کنگ، آخر ءَ اے گناہ ءَ مردم عادت کن۔ پدا اے گناہ ءِ یلہ دئیگ ہم آسان نہ بی، گران بی۔ پمیشا اللہ رب العزت ءَ چہ گناہاں دور بوگ ءِ حکم داتہ۔ ہمے پیم کہ یہودیانی بابت ہم اللہ رب العزت فرمائنی، رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت، کہ اے واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو گندے آیانا، یعنی دیم پہ گناہ کنگا و دیم پہ ظلم کنگا و دیم پہ حرام ورگا آ تچان انت و روان انت۔ وش وش کہ یکے بی مردم رو، اے چو تچان انت و روان انت۔ یعنی ہنچو اے گناہانی عادت اشان کتا و ہنچو اے چیز دنبا روان انت۔ لبئس ما كانوا يعملون، باز خرابیں و زشتیں و گندیں چیزے کہ آ کنگا انت۔ پدا ہمے پیمیں کہ قرآن مجید تہا اللہ رب العزت فرمائنی، ذق إنك أنت العزيز الكريم۔ قیامت روچا وہدے کہ آ مردمے باز گناہ کنت، اللہ رب العزت دربار پیش کنگ بی، اللہ رب العزت آرا سزا داں۔ وہدے کہ جہنم آسے تہا سچگ بی، گڑا اللہ رب العزت گوشی، پچش اے ظلم ہما کاراں کہ آیانی بدلہ ہاں، پچش، بے شک تو باعزت و کریم ئے۔ یک طنزے، اللہ رب العزت گوشی کہ تو باز عزت دار ئے و مہربانیں مردمی ئے، پچش آسے تکلیفی ءَ۔ ہمے پیم گناہ یک خطرناکیں چیزے۔ چہ گناہاں دور بوگ و آئی کرا نہ روگ یک ٹوہیں و عظیمیں چیزے۔ وہدے کہ مردم چہ گناہاں دور بی، آئی بابت اللہ رب العزت فرمائے، الذين يجتنبون كبائر الإثم والفواحش إلا اللمم۔ ہما مردماں کہ رکنت وترا چہ ٹوہیں گناہا و چہ بے حیائی ءَ، چہ ٹوہیں گناہانی کنگا و چہ بے حیائی ءَ، مگر کسانیں گناہ۔ إن ربك واسع المغفرة، بے شک تئی پروردگار معاف کنگ ءِ تہا بے کساس انت، یعنی آ وتی پہل کنگ ءِ تہا مردمانی بے کساس انت۔ آئی باز مزنیں وسعت آئی بخشش و مغفرت ءِ تہا ہست۔ پمیشا گوشی کہ چہ گناہاں دور بوگ ءِ تہا انسان ءِ کامیابی انت۔ پدا گناہ دو قسم انت، یکے ٹوہیں گناہے، یکے کسانیں گناہ کہ شریعت آیانا صغیرہ و کبیرہ گوشی۔ کبیرہ بزاں ٹوہیں گناہ، گناہ صغیرہ بزاں کسانیں گناہ۔ ٹوہیں گناہ ہمایاں کہ من شمئے دیما گوشتگ ات کہ چہ آ گناہ کنگا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یا اللہ رب العزت چہ آ گناہانی کرا روگا مردما دور بوگ حکم کرتا، چہ آیاں دور داشتا و نیکیں ہما انت کہ آیانی تہا اے چیز مہ بی۔ یعنی نہ آئی تہا اللہ رب العزت لعنت کرتا، نہ چہ آئی دور بوگ حکم داتا، بل ایشن کہ اظہار ناراضگی کرتا، یعنی اے چیزے پیش داشتا کہ اے چیزا ما وش نہ۔ بلے کسانیں گناہ ہم وہدے کہ دو سے بار کنگ بہ بی و رد پرد کنگ بہ بی، آ کسانیں گناہ ہم ٹوہیں گناہ تہا شمار کنگ بی۔ پمیشا وہدے کہ مردم کسانیں گناہ کن، گڑا آ پدا ٹوہیں گناہ کنگا ہم دیر نہ کن۔ ہما پیمیں کہ گوشی وہدے کہ یک نشئی، نشہ شروعات کن چہ کسانیں چیزیا، بلے آہستہ آہستہ آرام آراما آ ہما ٹوہیں نشہانی تہا ہنچو بند بی کہ آ وت حیران بی کہ ما اے چیزانی عادت چہ کجا شروع کو۔ پدا وترا دور دارگ ءِ کوشش ءَ کن، بلے ناکام بی۔ گناہ ہم ہمے پیمیں، وہدے کہ مردم کسانیں گناہ کن، آ اے چیزا سرپد نہ بی، بلے ہنچو کنان کنان آ ٹوہیں گناہ ءِ تہا ہنچو بندگ بیت، بند بیت، زنجیر ءِ وڑا چو بند کنگ بی کہ آ حیران بی کہ اے ٹوہیں گناہانی کنگ من چہ کدی پہ شروع کو۔ پمیشا گناہ اگر کسان بہ بی، ینکہ ٹوہ بہ بی، گناہ گناہے، مردم مکن، پہ آئی باز بہتریں۔ بلے اگاں کن، گڑا اللہ رب العزت ءِ ناراضگی ءِ سبب ایں۔ باید انت کہ دنیا ءِ تہا اللہ رب العزت ءِ کرا پہلی بلوٹی۔ او کسانیں گناہانی معاف بوگ ءِ باز راہ انت و طریقہ انت و طرز انت۔ بلے ہمے پیم کہ ما آیت شمئے دیما عرض کو، الذين يجتنبون كبائر الإثم والفواحش إلا اللمم۔ آ مردمے کہ چہ ٹوہیں گناہاں، چہ ٹوہیں گناہاں او چہ بے حیائی ءَ وترا دور داریت، چہ ہمشی سببا اللہ رب العزت آئی کسانیں گناہاں پہل کن، معاف کن۔ إن ربك واسع المغفرة، بے شک تئی پروردگار وتی معاف کنگ ءِ تہا، پہل کنگ ءِ تہا بے کساس انت۔ آئی بخشش بے انتہا ایں۔ ہمینکا بخشی کہ منی و تئی فکر ءِ تہا، گمان ءِ تہا آ چیز نہ ایں۔ پمیشا اللہ رب العزت غفور رحیم ایں، باز مہربان و سک باز رحم کنوک ایں، یا سک باز رحم کنوک و سک باز مہربان ایں۔ اے اللہ رب العزت ءِ مہربانی ایں۔ ہمے پیم ءِ تہا حدیث پاک ءِ تہا ہستیں، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ روایت کن، فرمائنیت کہ ان رجلا سأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ یک مردمی چہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو کہ ما الایمان، ایمان چی اے؟ وہدے کہ یک انسان ءِ ایمان کامل بہ بی، آئی نشانی ہمیش ایں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اذا سرتک حسنتک، وہدے کہ تئی نیکی ترا وشحال پکن، یعنی تئی نیکی، وہدے کہ تو نیکی کنے، تئی نیکی ترا وشحال پکن، وہدے کہ تو بدی کنے، تئی بدی تئی حالا بد پکن، ترا غمگین پکن، گڑا بزاں کہ تو مؤمن ئے۔ گڑا حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ آ صحابی ءَ سوال کو، گوشی کہ اثم چی اے، گناہ چی اے؟ ما چون بزانیں کہ اے چیز گناہ اے؟ یعنی گناہ ءِ نشانی چی اے؟ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ وہدے کہ یک چیزے تئی دلا غلط بہ بی، پہ تئی دلا آ چیز بد ایں، حراب ایں، گڑا آرا مکن، چہ آئی دور بو۔ یعنی اے حدیث پاک ءِ تہا حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک مردمی ءَ چہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ ایمان چی اے؟ گڑا واجہ ءَ گوشتے کہ وہدے کہ تئی نیکی ترا وشحال پکن و تئی بدی ترا غمگین پکن، ترا بدحال پکن، گڑا تو مؤمن ئے۔ گڑا آئی گوشت کہ گناہ چی اے؟ گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، وہدے کہ یک چیزے پہ تئی دلا آ حراب ایں، تئی دلا بد بہ بی، گڑا آ گناہ اے، آرا مکن۔ ہمے پیم اے گپاں کہ من شمئے دیما عرض کرتاں و دعا انت اللہ رب العزت من و شمارا چہ گناہا دور بوگ ءِ توفیق بداں و نیکیں عمل کنگ ءِ توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔